چو خواهی رهیدن مر از بندگی، بپیما رهی آفرینندگی. درود و پیام‌های فراوان بینندگان ارجمندی تلویزیونی سینما، نشر نوبتی برنامه آفرینندگی است منظور شما. در این برنامه با حضور دانشمند روزنامه‌نگار و کینوشناسی معروف ملی استاد طلای نیک‌قدم حضور شما را خوش آمدید میگویم. استاد، یک برنامه ویژه آماده میکنیم که در اطراف سینمای ملی و استقلالیت دولتی اختصاص یافته است و در برنامه قبلی با حضور استاد اطراف عموما سینمای جهانی صحبت کردیم. سینمای جهانی همچون ماشین ترغیباتی و در این صحبت در مورد سینمای ملی خودمان، سینمای تاجیکی، ظهور سینمای تاجیکی، تاثیر سینمای تاجیکی و مخصوصا انکشاف و رشد این هنر سینمایی در زمان صاحب استقلالی صحبت میکنیم. تشکر استاد که دعوت ما رو پذیرفتید و از آغاز صحبت میکنیم از زمان یک سیر کوتاه تاریخی کنیم. شما در اون صحبت هم گفته بودید در اطراف ظهور سینمای تاجیک از سال 29 با آمدن پاییز، از همین ابتدا شروع کنیم، یک شروع کنیم و دنبال بکنیم موضوع رو. مرحمت. درست قید کردید که در صحبت قلبی ما مختصر در باره آمدن اولین پاییز معلومات دادیم و برای تماشابین همینش عجایب است که بعد همین نوار در کینوی تاجیک چی نویگری شد، چی پیشروی شد. این سه نفرانی که گفتیم اینا من بعد با نوارگیری فیلم‌های حجتی معلوم و مشهور شدند و زینه‌های اساسی همین کینوی تاجیک رو اینها گذاشتن. این سه نفری که من نامبر کردم، یه واسیلی کوزین، آنتون شیویچ و نیکولای گزولی، اینا اساسگذارای کینوی تاجیک شناخته شدند. اینا یعنی که وظیفه خودشون اجرا کردند و من بعد کینوی تاجیک در حال رشد قرار داشت و 30 مای سال 1930 تریست تاجیک کینو تشکیل شد و حکومت هر سال به این تریست پول جدا میکرد و متخصصان جلب میکرد برای خواندن فرستادن. از جمله من یکی از همدیارای ما کامبیل اورماتوف سالهای 28-31 در اینستیتوت دولتی کینماتوگرافیا که بعدها با نام ویگیک مشهور شد در فاکولته رژیسور تحصیل میکرد و بعد خط به تاجیکستان آمد و با تهیه فیلم‌های بدیعی شروع کرد. از سال 31-32 سر کرده. اول حقوق فخریه به نوار گرفت، بعد فیلم دیگرش مهاجر به نوار گرفت سال 1934. همین خیلی غلام رضا بهار آمد، ابراهیم برامبیکوف آمد از ویگیک. آهسته آهسته همین کینوی تاجیک پیش رفت. سال 35 الکی لیو کلیشوف به تاجیکستان آمد، بود اولین فیلم آوازدار به نوار میگرفتن، فیلم بدیعی از روی رمان داخونده استاد عینی. خیلی متاسفانه با سبب‌های معلوم پیش روی این اقدام نجیب گرفتن، اگر نه اولین فیلم آوازدار بود در تاجیکستان به نوار میگرفتن. متاسفانه این کار عملی نشد. کامل اورماتوف بعد فیلم مهاجر، فیلم اولین آوازدار دوستان باز و میخواد رو به نوار گرفت سال 1939 و همین خیلی کینوی تاجیک آهسته آهسته در حالت رشد قرار داشت. شاگردان تربیت کردند، از ویگیک آمدند، لیکن متاسفانه جنگ بزرگ وطنی آغاز یافت و پیش این روند رو گرفت. از سال 40 سر کرده تا سال 56 کینوی تاجیک موقتا بخش فیلم‌های بدیعی بسته شد و فقط همون سکتور خرونیک، یعنی بخش خرونیک ماند که با فیلم‌های حجتی مشغول شد. خیلی در این بین سیوز دیت فیلم در سالهای جنگ به تاجیکستان انتقال دادن. اونها باز با تهیه فیلم‌ها مشغول شدن. مکتب کینو شدن. لیو کلیشوف قطعی همسرش الکساندرا خخلووا درس میدادند و سال 56 باز یکی از دست پروران اینستیتوت دولتی و متفاقی کینماتوگرافیا باریس کیمیاگرف به تاجیکستان آمد و با نوارگیری فیلم‌های بدیعی و حجتی شروع کرد و همین خیلی کینوی تاجیک آهسته آهسته رشد کرد. رژیسورهای جوان آمدن، عبدالسلام رحیموف آمد، طاهر صابروف آمدن، مارگاریتا قاسیمووا، انور تورایف، والری احدوف، صحبت حمیدوف. همین خیلی آهسته آهسته کینوی ما به یک درجه رسید که گیریم سالهای 70-80 رشد کینوی تاجیک بود. رشد کینوی تاجیک که کینوی ما رو در تمام جهان میشناختن. مثلا شروع کرده از فیلم بچگان پامیر که چندین جایزه‌های بین الخلقیه گرفت، فیلم‌های باریس کیمیاگرف جایزه‌های بین الخلقیه گرفتگی،
кинои Валерий Аҳадов, Анвар Тураев машҳур шудем. Дар тамом кинофестивалҳо филмҳои мо садо медоданд. Тамғаи киностудияи Тоҷикфилм ҳама мешинохтанд. Мутаассифона мана дар авҷи кинои тоҷик гирем, авҷи кинои тоҷик баъди ҳамин давраи тиллоӣ солҳои 90 буд. Барои чӣ? Барои ки боз як гурӯҳ ҷавонони мисол нав вегика тамом карда омадан дар қатори Сафарбек Солиҳов, Сафар Ақдодов, Орзумурод Шарипов, Осей Мусо, Ҷамшед Усмонов, Зокир Боқиев, Бахтиёр Худоназаров, ино як қоҳе буданд ки кинои тоҷик аз ино умедҳои бисёр калон дошт. ва ҳақиқатан ҳамин ҷавонҳо бо як ҷӯшу хуруш ба таҳияи филмҳои бадиӣ, ба навиштани сценарио машғул шуда дар як муддати кӯтоҳ аз худашон дарак доданд ки ояндаи кино мана ҳамин ҷавонҳоянд. Давлат Худоназаров ки мутаассифона мана ҷангҳои дохилӣ сар шуданду бо зарбаи дигар соли 92 шуд. Як зарбаи сахте барои кинои тоҷик шуд. Тасаввур кунед ки қасре ки сохтанд ҳамаш фурӯ рехт. این جوانایی که ما منوز نامبر کردیم همش در یک حالتی ماندن که نوار گرفتن فیلم امکان نیست، مبلغ نیست. یعنی کشور ما یک بحران سیاسی از سر گذرانده ایستاده بود. اینا مجبور شدن که پراکنده شدن به هر طرف. کسی که میتوانست به شهرهای مسکو و لنینگراد و دیگر رفته از پای زندگیشون شدن. گیریم خوشبختانه بعد این قدر جنگ و جدال ها به سر دولت یک مرد بزرگی آمد که توانست همین جنگ داخلی ما رو فرو نشاند و مردم رو به یک صلح و صلاح دعوت کند و چون شما میدونید ما 27 ایون آشتی ملی سال 97 به امضا رسید که در دل خلق یک امید شعله امید پیدا شد و ایجادکارا هم یک بخالی که یک سرشون رو برداشتن، تنشون رو روز کردن و یک دلگرمی با کینوستودیا آمدن که متاسفانه کینوستودیای ما، کینوستودیای توجیکفیلم در یک حالت قرار داشت که دستگاهاش کهنه شده بودند. متخصصان قریب که سن سالشون به جای رفتگی همش بود از نو احیا شود. و ما یادم هست پرزیدنت جمهوری ما محترم امام علی رحمان در یکی از ملاقات‌های اولینش با زیایان مملکت که 20 مای سال 2000 گذشته بود، بار اول به کینو توجه کرد. بار اول برای اینکه خیلی زندگی الکی تین شد، اقتصادیات ما بلند شد. آهسته آهسته اول میگه که اول سیاست، بعد اول اقتصادیات، بعد سیاست. بین در پیش ساختمانی راه ها بود، تونل ها بود. وقتی که زندگی سر شد، الکی جناب ولی در برابر این با فرهنگ رو آورد. من شما دقت کنید تمام تئاترها رو از نو تعمیر اساسی کرده. همه تئاترهای ریسپوبلیکا در ولایت‌ها تئاترهای نو ساختند، در ناحیه‌ها قصرهای فرهنگ ساختند و توجه به کینو سال تا سال زیاد میشد. ما گفتم که در همون ملاقات زیایان 20 مارس سال 2000 جناب عالی بار اول با کینو رو آورده گفت که کینوی تاجیک ما مرحله دشوار رو اثر گذرانده ایستاده است. تجهیزات‌های کهنه کارناشیان شدن، نرسیدن متخصصان با این ساحه باز یک ضربه دیگری زد و احیا کردن فیلم‌های بدیعی و تلویزیونی تقاضای روز است. و همونجا جناب عالی دعوت کرد که انمی کارچلان‌ها، بیزنسمن‌ها باید کینوی تاجیک رو دستگیری کنند که کینو در یک حالت ناگوار قرار دارد. و بعد این ملاقات جناب عالی با کینوسازان تاجیک، اون وقت رئیس اتفاق کینماتوگرافیستان طاهر صابری بودند، اینا جمع کرد، قدرشون صحبت کرد، از پروبلم‌هاشون آگاه شد و دیگر هر سال برای کینوی تاجیک مبلغ معین جدا می‌کردند. سال تا سال مبلغ زیاد میشد. در دوام سال 2000 تا من همین روز 4 برنامه رشد کینوی تاجیک قبول شد، مرحله بر مرحله، که در هر یک تا آنها یک نقشه‌های معین بود که مثال برقرار کردن کینوتئاترهای که فرسوده شدن از بین رفتن، برقرار کردن نقطه‌های کینو نمایشدهی، برقرار کردن خود کینوستودیا، تربیت شاگردان، بنور گرفتن فیلم‌های بدیعی در باره خلق تاجیک، تاریخ خلق تاجیک، قهرمانی خلق تاجیک و همین برنامه آهسته آهسته رشد یافتند و کینوی تاجیک ببینیم آهسته آهسته با استحصال فیلم‌های بدیعی و حجتی با عرصه جهانی برآمدن گرفت. و اگر شما توجه کرده باشید چند سال پیش کینوستودیا در کدام حالت قرار داشت و من حوزه کینوستودیا ببینید با دستگیری حکومت جمهوری کینوستودیا پره تعمیر اساسی از سر گذراند
ҳозир толорҳои барҳаво дорад, камераҳои муҷаҳҳаз дорад, ҳатто павилонҳое ки солҳои пеш амбори холӣ будану пур аз чӯбу тахта буд. ман ҳозир барои филми муштараки Алишер Намоӣ як декоратсияи зебое сохтем ки ин аз рушди кинои мо нишон медиҳад. ва дар баробари ин ҷавонҳо, режиссёрҳои ҷавон Абдулҳай Зокиров, Муҳиддин Музаффаров, Муҳаммадраби Исмоилов, Далер Раҳматов ва дигар ки ман номашонро ҳозир бахшиш ки ман ба забон овардам, як қувваи нав қатъӣ, як ҷасорат қатъӣ ба таҳияи филмҳо машғул шуданд ва сол то сол агар нигоҳ кунед филмҳои мисол гирем филми якумаш аз дуюмаш фарқ дорад, дуюмаш аз сеюмаш фарқ дорад ва намехел кинои тоҷик рушд карда истодааст. ва мисоли равшанаш филмҳои Муҳиддин Музаффаров қариб дар як зиёда аз 20 ҷоизаи байналмилалӣ гирифтагем. филми дар ҷашнвораҳои иштирок кардам. мана номи кинои тоҷикро баланд мебардорад. филмҳои Далер Раҳматов ҳамин соҳиби ҷоиза шудаганд, филмҳои Абдулҳай Зокиров ва мо бо умед мана ба ҳамин режиссёрҳо нигаронем ки ояндаи кинои тоҷик дар дасти ҳаминҳо аст. ташаккур устод ки як маълумоти иттилооти хубе ҳам додед, иттилооти куллӣ додед дар атрофи синамои тоҷик дар замони соҳиби истиқлолӣ ва он мактабе ки кинорежиссёрҳои маъруфи мо ки номошон агар Борис Кимиагаров, Тоҳир Собиров, Валерий Аҳадов, Анвар Тураев, ино ва ҷо Маргарита Қосимова ино мондан ва ин бачаҳои нав, насли нави синамогарои мо рӯи кор омадан ва ино ҳам албатта метавонанд ки ин ҳунари синамоиро боло баранд. акун мушкил инҷост ки он филмҳое ки дар ҷашнвораҳо иштирок кардану сазовори дипломҳову ҷоизаҳову ҷойҳо шуданд, сари онҳоро як тараф мегузорем, мазмуну муҳтавои филмро ба мазмуну муҳтавое ки дар барномаи қаблӣ гуфтем ки ҳамчун машинаи мафкурасозию идеологии филм чӣ кор аз дасташ бармеояд. имрӯз мавзӯъҳое лозим ҳастанд ки ҷанба ё ки ҷиҳати ҳувиятӣ, таърихӣ, хотираи таърихиву инора инъикос кунанд то ин ки тамошобини мо, тамошобини синамо, ҳам тамошобини дохилӣ ва ҳам тамошобини хориҷӣ ба ин бузургиву шаҳомату шукӯҳи ин миллат боварманд шавад ва ояндаи дурахшони ин миллат боварманд шавад. ба ин мавзӯъ як дараҷа дар ин мавзӯъ суҳбат кунем. бале, агар дар ин мавзӯъ мана пурсиданӣ бошед, рости гап филмҳое ки мана то ҳамин рӯза ба навор гирифтаанд, агар диққат дода бошед, аксараш дар мавзӯи иҷтимоӣ эҷод шуданд, иҷтимоӣ. лекин дар ҳамин шабу рӯз чизе ки шумо гуфтед, мо ба як филмҳои дар кор ки ҳамин ҳувияти миллӣ, ҳамин ҷавониро бояд баланд бардоранд. ва ҷаноби олии муҳтарам Эмомалӣ Раҳмон дар аксари суҳбатҳояш, ҳам мулоқот бо зӯёён ва ҳатто дар яке аз мулоқотҳояш бо вакилони маҷлиси намояндагон, вақте ки ҳар сол қироа мекунад муроҷиат ба маҷлиси олӣ, дар ҳамонҷо ҳам қайд карда буд ки кинои тоҷик бояд пеш аз ҳама симаҳои таърихӣ ҳатто номбар кардагӣ онҷо аз Абуалӣ ибни Сино, Рудакӣ, Дониш, қаҳрамонои халқи Темур Малику, Восиеву дигару Садриddin Айнӣ, ҳамаш мо бояд дар ҳамин мавзӯъ филм бардорем. филмҳои таърихӣ, сохтмонҳои мисоли бузурги асри мо ин қадар нақбҳо сохтанд, ин қадар меҳнат, ин қадар роҳҳои васеъ, ин қадар сохтмонҳо рафта истодааст, лекин мо ҳамина дар филмҳои бадеӣ намебинем. солҳои пеш буд, вақте ки сохтмони Норак сар шуд, якчандта филмҳо ёки сохтмони Вахш, он филми машҳуре ки буд, одам пӯсташ ҳайваз мекунад. ана мехеле қаҳрамоное ки ҳозир мардум меҳнаткашон карда истоданд, ин бояд дар филмҳои мо инъикос ёбад. қаҳрамонои халқие ки ман номбар кардам, бояд ҳамино дар инъикос бинед. бародарои қирғиза бинед, қазоқа бинед. аввал филмҳои таърихӣ ба часпидан нишон медиҳанд ки мисол ин аз мо аст, фалон аз мо аст, ин аз мо аст. аммо нами як камбуди мо ҳамин аст ки мо мавзӯи иҷтимоӣ қатъӣ банд шудагем. ман ин аксари филмҳое ки ҳозир ман номбар кунам, ягонташ дар мавзӯи таърихӣ нест. аммо бисёр мехостем ки ҳамин симаҳо бояд дар кино инъикос ёбад ва хушбахтона як чанд сол пеш ду президенти кишвари Тоҷикистон, Ӯзбекистон, муҳтарам Эмомалӣ Раҳмон ва муҳтарам Шавкат Мирзиёев вақте ки дар хуҷам вохӯрданд, масъалаи филми бадеӣ Алишер Намоӣ ва ҷойро ба миён гузоштанд. мана ин аввалин филми таърихӣ мешавад. аввалин филми таърихӣ мешавад ки ҳамкории ҷомӣ ва навоиро дар назар дорад ва дар портфели киностудия ҳозир ҳастанд якчанд сценарияҳое ки ба шахсиятҳои таърихӣ дахл доранд, лекин ако ҳозир номашон нагуфтанд барвақт аст, барои ки
اول هم مقصد و همون سناریو ایجاد شوند و باور دارم که یک چند فیلم های تاریخی بود این سال باشد یا سال آینده حتما بعد چی میگیرن به نوبت میگیرن. اگر ما مثلا به موضوع برنگردیم و همون تجربه‌ای که مثلا در سالهای آخر نیمه دیگه سالهای 60 و 70 بریز کیمیاگرف انجام داد بر اساس متن‌های داستان‌های شاهنامه چند تا فیلم برداشت و اونا توانستن که شکوه ملت ما را در همون زمان نشان دهند شکوهمندی رو. اون مثلا فیلم‌هایی که تصور کنید که اگر مقایسه کنیم کینوپرکت ما رو که اندستری ما رو با که اندستری مثلا هالیوود اینا مقایسه کنیم، اون فیلم‌های تاریخی که نامبر کردیم در برنامه قبلی نامبر کردیم مثلا همون فیلم‌های تاریخی که میگیرن با همون تمام شکوه و جلالش در برابر اون مثلا این گونه فیلم‌ها ما باید همون خیلی فیلم‌های آفرین ما مثلا شخصیت‌های بزرگ تاریخی داریم. یک خودی مثلا همین شاهنامه بسنده است برای چند صد سال ما، برای 1000 سال ما بسنده است که همین خیلی فیلم‌هایی بگیریم که شکوه ملت ما رو نشون میده. مثلا در همون زمان شوروی همون فیلم‌هایی که بریز کیمیاگرف برداشته بود نشان دادن در چندین جشنواره بین‌المللی شرکت کردن، صاحب جایزه داشتن. انا با واسطه همون ملت ما رو شناختن. یعنی او فیلمی همون دوره یا که سینمایی یا که فیلم‌های همون دوره بیانگر هویت ما بود. انا کن امروز مثلا اون موضوعی روزمره که هر روز هستن، اون مثلا درد داغی که می‌بینیم، اون چیزایی که می‌بینیم مثلا اونا به اینم که پیش روی ما قرار دارن، لیکن ما در برابر باز خطرهای جدی‌تر قرار داریم. مثلا افراطگرایی، تندگرایی و بی‌هویتی و خودباختگی و این پدیده‌هایی هستن که ملت ما را همچون مثلا وبا میخورن از درون نیست میکنن، همچون سرطان نیست میکنن. در برابر این همون گزینه‌ها یا آلترناتیوها بر مبنای فیلمنامه‌های نوی تاریخی ما، فیلمنامه‌های سیاسی ما، مخصوصا در مثلا بخش سینمایی مستند، فیلم‌های مستندی که افاده‌گری همین چیزا باشه، هرچند که اینا هم شدن مستندهای خوبی هم داریم. مثلا همین سینما هم مستندهای خوب گرفته ایستاد از برنامه‌های ویژه‌ای پورتریتی دارد که اونا رو نشون می‌دهد. یعنی با واسطه انا همین پروداکسیون کینو که استحصالات نوی فیلم‌های نوی سینمایی متوانیم که مقاومت کنیم در برابر این خطرها. همینطور نیست؟ بله. من شما در این مسئله گفتید برای این یک چیز به خاطرم آمد. چند پیش پرزیدنت فدراسیون روسیه ولادیمیر پوتین با اهل فرهنگ و خوری داشت. اونجا رژیسور کینو بودن، تئاتر بودن، رساما بودن، آهنگسازا بودن. بعد اونجا کرین شاهنظرов دایرکتوری کنسرنی ماسفیلم یک سوال داد پوتین و گفت که ما دفعه گذشته شما به پیشنهاد کردم که در مکتب‌ها آموزش کینو، صنعت کینو جاری کرده شود و اهمیتش گفت از این سپاه پایانی باید جاری شود و اهمیتش گفت که برای چی؟ منم جواب سوال شما که طلبه خواننده تیار کردن در کار از همون سن سال خردسالی، یعنی تماشابین سینما رو از اون سن سال بگذار کینو باشد، بگذار تئاتر هم، بگذار صنعت رسامی هم باید تیار کردن در کار. کریم شاهنظرov گفت که این کار گفت در قزاقستان 15 سال پیش گفت کردن، در مکتب‌ها جاری است، در باغچه‌های بچه‌ها هم جاری است که طلبه زیباپرستی تیار میکنن، بعد نمایشگاه‌ها میبرن، به ویستاوک‌ها میبرن، به موسیقی میبرن. کودکای ما میگه خوش ندارم وقتی که با تئاتر اپرا میبرید و اثرهای سیمفونی میمونن که و طاقت ندارن. من میخوام که این چیه حتما به نظر گیرید و کنترل کنید. انا در ما باید همین خیلی باشد. در ما پیش از اون که من میخوام فیلم‌های تاریخی بناور رو میگیریم و فیلم‌های چی میکنیم، تماشابین باید تیار باشد. من شما در صحبت قبلی درست قید کردید که تماشابینای ما همون کلینچک و کیمچک و خیلی فیلم‌های سستی بخوری که فیلم‌های در اصطلاح روزمره در کجا بناور گرفتن همین خب با شوق تماشا میکنن، برای ذوقشون و وقتی موافق است. اما باید ذوق تماشابین برداریم. از ذوق تماشابین چه برداریم؟ با واسطه همین فیلم‌های که ذکر کردم، فیلم‌های پرقوت تاریخی درباره اینکه شخصیت‌ها، داستان‌های شاهنامه و دیگر اثرهای ما بزرگترین اثرهای تاریخی داریم. هم تاریخی داریم، هم زمانوی. من اثرهای استاد الهزاده، اثرهای جلال کرامی، اثرهای فاتح نیازی، من هم با همین رو هم میتونیم کینوی تاجیک برداریم، هم سطح تماشابین برداشتن در کار. متاسفانه ما برای سطح تماشابین برداشتن جناب ولی به نظر گرفته همین کانال سینما کشودن. من این بهترین کانال شبکه است که
اون یک تربیتگر است. جوان تربیت میکنه. برنامه عجایب دارد. به همین وسیله تربیت میکنه. لیکن ما باید وسیع‌تر تربیت کنیم. وسیع‌تر چیزی که در مکتب جاری شود، در گازیت و ژورنال بود مقاله چاپ شده درباره تاریخ کینوی توش، درباره اکتورها، کتاب‌های علایده چیزی که در روسیه چاپ میکنن. به همین وسیله ما تماشابین تیار میکنیم. تماشابین که تیار شد، انا بعدم خیلی فیلم‌های پرقوت. اگه از ما مثال گیریم فیلم گیریم تاریخی بناور گیریم، وقتی که سطح تماشابین ما بغیر از اینتلیجنسیا اگه پس باشد و با عجیب نیست که مثلا فیلم درباره تیمور ملیک است یا که درباره کی است و با میره با همون شبکه میدارن با همون فیلم‌های ترکیه تماشا میکنن. بله یعنی چشمی تماشابین عادت کنندن در گوش برای شنیدن عادت کنندن در پروگرام. اکنون این برنامه‌ای هست که یک برنامه منظم و سیستماتی هست که توسط این کارا میشوند و باور داریم که سر این مسئله هم تمرکز می شود و اون فیلم هایی که بر مبنای مثلا شاهنامه و مثلا بزرگان ما روی کار میارن نامبرداری میشن، اونا بگذار مثلا امروز تماشابین ما آماده نیست، لیکن فردا حتما که آماده میشد، فردا که چشمش عادت میکنه به دیدن اونا و نه تنها اینا رو نوار گیریم، اینا رو توسط تلویزیون نمایش بدیم، بلکه اینها رو توسط شبکه‌های اجتماعی هم ترغیب کنیم که در اونجا زیاد میدره نسل جوان. یک بار میبیند، دو بار میبیند، 10 بار میبیند، 15 بار، همین چشم عادت میکند و گوش با شنیدن این همون حرفا عادت میکند و همینطور یک در دنیا هم خیلی همینطور جلوی یک بار فیلم هم با وجود نیامد، طرفدارم پیدا نکرد، آهسته آهسته تدریجی همین کار شد و تشکر زیاد استاد. ما حتما از مصلحت‌های شما، از مشورت‌های شما، مشاوره‌های شما حتما در برنامه‌های قبلی استفاده می‌بریم و در برنامه‌های قبلی سر این موضوع باز برمیگردیم و مشخص‌تر صحبت می‌کنیم. مشخص‌تر. تشکر زیاد که دعوت ما رو پذیرفتید. فکر می‌کنم که بیننده هم برای خودش نکته‌های برداشت و باور داریم که گوشش هم عادت می‌کند به شنیدن حرف‌هایی که بر مبنای شکوه ملتی ما هستن، هویت ملی هستن، چشمش هم عادت می‌کند و آهسته آهسته از اون فیلم‌های کوچه باغی می‌گویند که موسیقی کوچه باغی می‌گویند دست می‌کشد و فیلم سینمای اصیلی ما و محتوای سینمایی سرفهم می‌رود و می‌فهمد. بار دیگر تشکر استاد و رسیدیم به پایان برنامه. باور داریم که همین برنامه آفرینندگی و سینما هم یک نوع آفرینندگی است. یک نوع آفرینندگی است و همین هنر سینمایی به صفت یک هنر آفرینندگی در تاجیکستان رواج پیدا می‌کند و محتوای مضمون و مندرجه و محتوای ملتی ما را حتما بازتاب خواهد داد. به طور باید شاید روز و روزگار خوش و بردوام و ایام و کام.